رات تو وساري ڇڏي ڇا؟ رات جو توکي پيٽ ۾ سور پيو. پڇا ڪيون گهر وارن توکان ته پيٽ ۾ سور ڇو پيئي؟ تو چيو کير پيتم، کير پيئڻ جي ڪري مون کي پيٽ ۾ سور پئجي ويو. الله سائين فرمايو اها ڪهڙي تنهنجي توحيد اهي جو پيٽ جي سور جي نسبت تو کير ڏي ڪئي. حقيقت ۾ توکي پيٽ جو سور ڏيڻ وارو به مان رب هوس. کير ۾ ڪهڙي طاقت آهي جو توکي پيٽ ۾ سور ڏئي؟ چيائين، يا الله بس اهو منهنجو عمل اٿئي، ٻيو ڪو عمل منهنجو ناهي. رب فرمايو، اڄ مان توکي اهڙي عمل جي ڪري بخشان ٿو، جنهن کي تون ننڍڙو سمجهندين. اها رات ياد ڪر، جڏهن تون تهجد جي نماز تي نڪتين وضو ڪري گهر مان. رستي ۾ هڪڙو ٻليء جو معصوم ٻچو هيو. سرديء ۾ تڙپي پيو دانهون پيو ڪري. توکي ان ٻليء جي ٻچي تي رحم اچي ويو. کڻي ڪري ڪوٽ جي کيسي ۾ وڌوئي. مسجد ۾ آئي ان کي باهه تي سيڪي ڪري رکي. تهجد جي نماز پيو پڙهي. اهو معصوم ٻچو ٻليء جو مون کان دعا پيو گهري، يا الله! جيئن بايزيد مون تي رحم ڪيو آهي، ائين تون به هن تي رحم ڪجان. الله سائين فرمايو، بايزيد! ان ٻليء جي معصوم ٻچي جي دعا جي ڪري اڄ توکي بخشيندو. اگهئي ته پاء، نه ته مرڻ کي ئي موٽ. ان کي چئبو آهي معنيٰ هر وقت نيڪيء ۾ هجي. ۽ توهان ٿا چئو ته بس هر وقت صوفي جو سٽڪو هجي، حقو هجي، پاس، پتا، جوا، ڇڪو، بس وياج پيا کائو، ڇڏيو بابا اگهئي ته پاء نه ته مرڻ جي موٽ. اهو ڪير توهان کي سمجهائي؟ سو پنهنجي ڏٽي تي نه لڳو، توهان توحيد پرست هو، پنهنجي همت ڪيو. ولا تزر وازرة وزر اخريٰ قرآن ٿو فرمائي ڪير به ڪنهن جو بار ڪونه کڻندو، پيء ماء بار ڪونه کڻندا ته ٻيو ڪير آ؟ استاد آ، مرشد آ، جيڪو اسان جو بار کڻي. انشاء الله جيڪو پنج وقت نماز پڙهندو توحيد پرست هوندو. فرشتا چوندس من ربک تنهنجو رب ڪير آ؟ ته فرشتن کي چوندو مان زندگي ۾ زمين تي پنهنجي رب کي نه وساريو هاڻي ٽي گز زمين جي اندر مان پنهنجي رب کي ڪيئن وساريندس منهنجو رب الله اٿم. انهي سوال جي جواب جي تياري ڪيو نماز پڙهيو. مان ڀلي سو دفعا توهان کي ڀيرو ڏياريان ته ان سوال جو جواب ائين ڏجو، نماز نه پڙهندو جواب نه ڏئي سگهندو. پڙهندؤ ني سڀ نماز؟ انشاء الله. ٻئي نمبر تي فرشتا سوال ڪندا ومن نبيک تنهنجو نبي ڪير آ؟ هاڻي مان توهان کان پڇان ٿو جنهن کي نبي جي سنت ئي نٿي ملي. روزانو ڪيتريون نبي سائين جون سنتون ذبح پيا ڪيون. نه نبي جو طريقو وڻي نه ادا وڻي. اهو ڪيئن قبر ۾ چوندو ته منهنجو نبي محمد رسول الله آهي. اهو چوندو هاء لا ادري مون کي ڪائي خبر ناهي. سمجهو ٿا يا سڀ پلاسٽڪ جا ماڻهو ويٺا آهيو. بابا ان سوال جي جواب جي تياري ڪيو ته سنت زنده آهي. ٽيون چوٿون ڏينهن منهنجو جلسو هو جڏهن بدين ۾ مولوي عيسيٰ سمون به هيو ته هڪڙو همراهه اسان سان گڏ ماني کاڌي. ماني اسان سان گڏ کاڌائين وري پاڻي پيتائين ته کٻي هٿ ۾ گلاس. نه بسم الله نه ساهي بس ائين جيئن گڏهه پيندو آهي. مولوي صاحب چيو ته مان 40 سال هن نڀاڳي کي ڏٺو آهي، هر جلسي ۾ اچي ٿو ماني به مولوين سان گڏ ڪري ۽ نڀاڳي کي پاڻي پيئڻ جو طريقو اڃا تائين نه آيو آهي ته پاڻي ڪيئن ڪبو ڪيئن اها سنت طريقو ڇا آهي. مون کي به تقريبن 30 سال ته ٿيا آهن ته ستپڙي ۾ ايندي استاد ٻيڻو سان ايندو هوس 90 ۾ 91 ۾. ٽيهن کان مٿي ٿي ويو. بابا هي ڏاڙهي هي نبي سائين جي سنت هن کي معمولي نه سمجهو. رڳو تيامن واري حديث تي اسان عمل ڪيون معنيٰ سڄي پاسي سان شريعت. پاڻي پيو ته سڄي هٿ سان، ماني کائو ته سڄي هٿ سان، بسم الله پڙهي ڪري کائو، جتي پايو ته پهرين سڄو پير پوء کٻو پير، قميص پايو ته پهرين سڄي ٻانهن پوء کٻي ٻانهن، سلوار پايو ته پهرين سڄو پاچو پوء کٻو پاچو. مسجد ۾، گهر ۾، دڪان ۾، مدرسي ۾ داخل ٿيو ته پهرين سڄو پير پوء کٻو پير. واش روم ۾ وڃو ته پهرين کٻو پير پوء سڄو پير. وري جتي لاهيو ته پهرين کٻو پير ٻاهر ڪڍو پوء سڄو پير. قميص لاهيو ته پهرين کٻي ٻانهن ڪڍو پوء سڄي ٻانهن. سلوار توهان لاهيو ٿا مٽايو ٿا ته پهرين کٻو پاچو ڪڍو پير مان پوء سڄو پاچو. واش روم مان توهان نڪرو ٿا ته پهرين سڄو پير ٻاهر ڪڍو پوء کٻو پير. جيڪڏهن اسان ان هڪڙي سنت تي عمل ڪيون ته روزانو هزارين نبي سائين جون سنتون زنده رهنديون. انهي سوال جي جواب جي تياري ياد رک نبي سائين جي هر سنت کي زنده ڪيو. هي ڏاڙهي ڇڏيو بابا. هي ڏاڙهي عيب ڪانه اٿو. ڏاڙهي عيب ناهي. سائين مولانا غلام قادر شڪارپور وارا رحمة الله عليه فرمائيندا ته ڏاڙهي عيب ناهي، عيب سڃائي آهي. مان توهان کان پڇان ٿو، ستپڙي جو اسان جو وڏيرو ڇا نالو اٿس؟ جيڪو وڏو آهي سچ پڳ جهڙي حاجي راول رئيس زبير احمد. اهو ڏاڙهي رکي ان کي ڪير ملا چوندو؟ حافظ منير جنرل ڏاڙهي رکي ان کي ڪير ملا چوندو؟ ڊاڪٽر جو نوابشاهه ۾ کوڙ وڏا ڊاڪٽر، ڊاڪٽر عبدالعزيز ان کي ڏاڙهي رکي ان کي ڪير ملا چوندو؟ غريب مسڪين ڏاڙهي رکي ته چوندا هي ملا آهي. معنيٰ عيب سڃائي آ، ڏاڙهي عيب نه اٿو. سڃائي عيب اٿو. ڀلا ڏاڙهي ڪهڙي شيء ۾ رڪاوٽ آهي؟ پئسي ۾.